مئے دیہاتاں، ملک پمپشت و زامران و آ دمگاں کہ کوہستگیں علاقہ آں، کسان کسانکیں کشگاں کورانی چمگوکے دو بون سہ بون ما چک چار پنچ کسانکیں کوٹگ یا کرت زمین، اشان سرا واجہ کار نہ کن۔ روت انت دبئی ءَ، اودا چو ہرا کار کن، مچانی سرا کار کن، زمین سرا کار کن، گاڑیانی سرا کار کن، حمالی ءَ عیب نہ کن، ادا کن، سنٹ برز انت۔ فرمان کن چہ اے چیزا کہ برو پنڈ و بور و وام شام کن و بور، ہمے محنت بکن پر تو شرتر۔ اے روایت یک حصہ ہے۔ دومی، سیدنا زبیر ابن العوام رضی اللہ عنہ، آن حضرت صلی اللہ علیہ وسلم ہم زلف، یعنی ہم زامات، تروزات۔ بی بی صفیہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم والد محترم گہار، شیرزاد، ہما کہ یک کافری کشتی۔ خیر، آ دگہ بحثے۔ سیدنا زبیر ابن العوام رضی اللہ عنہ فرمان کن کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائن، لأن يأخذ أحدكم حبله، لأن يأخذ أحدكم حبله فيأتي بحزمة الحطب على ظهره فيبيعها فيكف الله بها وجهه خير له من أن يسأل الناس أعطوه أو منعوه، أعطوه أو منعوه۔ داتی یا نہ داتی، ہمے مردمانی مرضی۔ حضرت زبیر رضی اللہ عنہ فرمان، چہ شما کسی، يأخذ أحدكم حبله، ہما مخصوصیں ساد ہستاں کہ مردم ریسنت و شر ریدگیں پیشاں آئینی دستے کشے پہ وتی کارے چیزے کرو، ہمیشہ برند گوں داری چننت، کاہے کن، پدا ہمیشہ بندنت بڈا کنن کار۔